پارلیمانی سیکرٹری قانون ءُ پارلیمانی امور ڈاکٹر ربابہ خان بلیدی ءَ گوشتگ کہ بلوچستان جیل ءِ قانون ءِ تعلیمی مینول ءَ بلوچی زبان ءِ امتحان ءِ ذریعہ ءَ قید ءَ کمی کنگ ءِ قوانینانی سرا عمل درآمد کنگ بوتگ۔ زانگ بیت کہ کوئٹہ جیل ءَ بندیں زالبول ءَ بلوچی زبان ءِ امتحان پاس کتگ ءُ رہا بوتگ۔ رابعہ قوال اولی زالبول ایں کہ آئی ءَ جیل مینول ءَ بلوچی زبان ءِ امتحان پاس کتگ ءُ قانون ءِ درچ ءَ سزا ءِ تہا کمی کتگ۔ گیشی گوشتگ کہ جیل ءِ تعلیمی مینول ءَ ترامیمانی فائدہ سجہیں قیدیاناں بنت، چوش کہ بلوچستان ءِ ہندی زبان ءَ ہوار براہوئی، پشتو، پارسی ءِ ہاسیں سلیبسانی درچ ءَ امتحان پاس کت کن انت۔ گیش ڈاکٹر ربابہ خان بلیدی ءَ گوشتگ کہ قیام پاکستان ءَ بگر داں ہنو جیل مینول ءَ بنگالی، پنجابی، اردو ءُ ایدگہ زبان ہوار بوتگ انت، بلے ہندی زبان براہوئی ءُ بلوچی ہوار نہ بوتگ انت۔ چہ ہمشی سبب ءَ قید مردماناں بلوچی ءُ براہوئی زبان ءِ تعلیم ءِ آسراتی نہ رستگ ءُ بلوچستان ءِ ہندی زبان ءَ را جیل مینول ءَ ہوار کتگ ءُ ترامیم ءِ نتیجہ ءَ بلوچستان ءِ تاریخ ءَ اولی بر رابعہ کنول ءَ امتحان پاس بوگ ءَ پد ضروری کاروائی کتگ ءُ آئی ءَ را رہا کتگ۔